از می خامه که در پخته گد شوی به یک اصطلاح موتروانای ما و شما است. ولی ما که پیادام هستم وقتی از خامه در پخته گد شدم این بر ما یک کیف داشت و این آبادیا موجب عظیم میشه که شما دگام دلتان او شده دگام دلتان او شوه و بگوین ای کاش در وطن می بودم ای کاش شوه پس در وطن برگردم. نو د غونډ سړک چې دوی په عموم کې نیوله د 15 متره ده بیا خالی سړکونه چې دي موږ موټر رفت آمد لپاره 2 متره دي. تو قرار ششتم تو خدا در کدام چرت در چرت میگی که دولت سرگار پخته نه زنده باشه سلامت باشه. تشکر از این کارهای از سلام علیکم، وقتتان بخیر. خوب هستین؟ صحت شما خوب است؟ به نام و یاد خداوند مهربان انشالله که خوب باشین و کم کم سردی کم کم خنک شده متوجه صحتتان باشین. چی گپاست طرفایتان؟ خیرتی است؟ یک سلام خاص به کسایی که ما را خارج از کشور بیننده هستین. انشالله که پشت وطن دق ناورده باشین که حتما آوردین. والله وطن از هر چی نباشه و میفهمین یک کمک دیگه اگر دلتان او کنم یعنی میبینین که چقدر خوب آبادیا جریان داره و این آبادیا موجب عظیم میشه که شما دگام دلتان او شده دگام دلتان او شوه و بگوین ای کاش در وطن می بودم ای کاش شوه پس در وطن برگردم. ما فعلا در سرک قرار داریم که این سرک به نام سرک متروبس معروف شده بود که سخنگوی شاروالی را رد کرد و نام اصلیش ما براتون میگم سرک افشار دارلمان است که به نام سرک شهرک امید سبز مشهور است. همونطور است نه؟ سرک افشار دارلمان تا امید سبز و قسمی که شما در تصویر بیننده هستین قیریزیش جریان داره و همونطور سلف سوچ و بری سرک بسیار کلان است. بری سرک تقریبا 40 متر است و بالاتر از او پیاده رویش هم بسیار کلان است. در بین گلدان هم داره. ما گپای خودم همراه انجینیر صاحبایش همراه مردم عام و همونطور خلاصه تصاویرش بر شما تقدیم میکنیم تا آخر برنامه همراه ما باشین با امید آبادی وطن.
از اینمی جنان بگی یک کاکار استاد کردیم به خاطر از اینکه از اینا پرسان بکنیم که اینا خوب صحیح درک میکنن که واقعیت یک سرک آباد شدن چقدر فایده داره. سلام علیکم، خوب هستین؟ علیکم، خوب هستی؟ بخیر. صحتتان خوب است؟ کاکا جان دمی لین کار میکنی؟ آدم کل شهر در کل شهر کار میکنی. خورسندی تا درباره می آبادی های وطن درباره آبادی های سرکا بگو برای من. آبادی وطن خوب است. از روزی که طالبا آمد بیخی آبادی سرکا در کل شهر جور شده میره دیگه. سهولت است برای هم مردم، سهولت به کل مردم است. این بسیار کار خوب. اینا مثلا اینمی سرک جور شده نال تو دقیقه از این نمیشه موتر تا روز یک دفعه با اینگر نمیبری. برای سابق بود این سرک می آمدم بسیار جمع داشت، سرک خامه بود به مشکل تا در نیم ساعت میرسیم، حالا در 10 دقیقه میرسیم. در 5 دقیقه. بسیار تشکر، وقتانه نمیگیریم. تشکر از شما، بخیر. بخیر باشه. با انجینیر صاحب ساحه هستیم که بیشتر از زبان خودشان میشنویم. السلام علیکم انجینیر. و علیکم سلام، بخیر آقای. خیر است انجینیر صاحب، استاس مبارک نوم څه ده؟ ایمان محمد قیس ده. محمد قیس. انجینیر صاحب د دې بر د سړک بر څونه ده؟ نو د غونډ سرک چې دوی په عموم کې نیولې ده 15 متره ده. بیا خالی سرکونه چې دي د منګه موټر رفت آمد لپاره 2 متره دي. اوس راته دا کیسه وکړه چې د دې کار څو وخت شروع شو او پیریزي څونه دوام کوي؟ نو دا کار تقریبا عمل کې نیو میاشتې کېږي چې شروع ده او دا موږ کوشش کوو چې زری خلاص کړو، دغه لاس یا 2 شپو کې خلاص کړو. ترڅو چې یخني کېږي تر هماغه وخت یخني کېږي، ترڅو چې هغه مکتبونه چې موږ د دولت را لیږي چې د کار د یخني په خاطر باندې غونه مخکې مو باید خلاص کړو. هماغه ستاسو سختي د کار څو وخت و؟ سختی خود کار هغه اول وختو کې وي. سرک شهر جوړې د سخت سرک تهداب جوړې، بیا وروسته چې د حالت ته ورسېږي ان شاء الله دا کار بیا د 2-3 ورځو کار وي. تاسو امیدواري د دې په اړه تاسو وایئ چې امیدواري مو څونه ده؟ ځکه چې ډېر سړکونه ډېر آبادي شوې د کابل کې او بل ښارونه کې. نو ان شاء الله دې ته موږ امید هم ډېر ده چې ډېر کار وکړي، ځکه کیفیت کنټرول هم ډېر کنټرول کړی، دولت هم اوس ښه کنټرول کوي. ان شاء الله خاص مشکل نه لري، مشکل نشته، ډېر دوام به وکړي. ستاسو پیام د دې خلکو ته چې همدلته اوسېدونکي ده څه ده؟ نو پیام هم دا ده چې دوی په دې کې همکاري وکړي چې سرک خراب نه کړي. مثال سرک نه غلط استفاده ونه شي، چوکۍ کثافات ونه شوي، نو دا همداسې سرک څخه صحیح استفاده وشي. سرک چې د هر شی ده، ډېر
هغه سهولت راوړي کنه خود نو و دامدار منګه دوی څخه هیله امید هم داده چې دوی د ګلدانو په برخه کې چمن په برخه کې وروسته کې ان شاء الله رامنځته کیږي چراغونه دي نور کارونه دي استراکچر د ټولو کې ډیر همکاري موږ سره وکړي او خراب نه کی تاسو نه ډیره مننه کور مدام خیر اوسئ مردم هم بیاد جلال من اونو روی سفیدار پیدا کنم بینندای عزیز، قسمی که شما در تصویر میبینین فعلا یک بخش سرکه که سابق قیر شده بود، یعنی چند روز قبل بغلایش باید اره شوه یا بریده شوه یا خلاصه او طرف شوه که مو سرک با مو استاندارد خود به مو شکل خود بیاید و تصویرش شما ببینین. ما در ادامه گپای خود با دوستای خود با هموطنای خود می داشته باشیم. یعنی یک تو موقع باز تو پس در اینجا مصروف میشیم اونجا تو طرف این
کاکا رو ببین. کاکا بسیار جالب شیشته‌وار. برو ثبت استی. یک کاکا هم تو بسیار هم تو قلندری شیشته بریم به جانش که چی میکنم اینجا. السلام علیکم کاکا. سلام خوب هستی؟ بیشی قرار بیشی. بیا در از اینی طرف بیا. از اینی طرف بیا. چی گپاس کاکا؟ خیر و خیرت جان جور. گفتم این کاکا نم تو قرار شیشته هم تو خدا در کدام چرت بودی؟ در کوچور دیگه که دولت سرگار پختنه زنده باشه سلامت باشه. تشکر از این کارهای از یا تشکری میکنیم. واقعا قابل قدر است. قابل قدر است. همه جای کار میکنه سرگار. بچه کدام منطقه هستی کاکا؟ ما جاغوری هستیم. خب سنگ ماشه ولایت غزنی ولسوالی جاغوری هستیم. ولسوالی جاغوری. چه وقت میشه که در کابل زندگی میکنی؟ یکان 20 روز یک ماه میشه که در کابل زندگی میکنیم. اینو میبینی به خیر که سرکا جور میشه دیگه. در کابل به همیشه آمدی یا تو میمانی آمدیم به اینجا خانه آوردیم اینجا. خب کجا آوردی؟ کجا آمدم بله. اینا طالع کردی دیگه در وقت آبادی آمدی. ما هم دوم دیگه دولت امارات سرگار پخته میکنه خوب میشه دیگه. دمی جاغوری جای چکرش کجایش هست؟ جای چکرش منطقه سوزناله میگه جای چکرش هست. طرف چیز شاه منصور میگه اونجا جای چکرش هست. دیگه طرف چی میگه سرتاله میگه اونجا جای چکرش هست. خوب جای هست. خیلی چرا آمدی کاکا دیگه قدر جای چکر بود چرا کابل آمدی؟ والا روز نمیچلید کار نبود دیگه اینجا میدیم کار نبود آسا خوشکاوی هست دیگه. از دیسی ها مردم پلدتنگه کش زراعت که دیگه خوش شد رفت بخید. از مجبوری کابل آمد؟ از مجبوری آمدیم از مجبوری. بسیار تشکر. مهربانی شما لطف زنده باشید. بخیر باشید. بخیر باشید. مال سرای افته نفر گیر بود. هموطنان عزیز قسمی که شما در تصویر میبینین فعلا بخشی است که در یک موتر قیر آماده برای فرش کردن آوردن اینجا که قیر چپه میکنن و توسط همون ماشینی که هست نام ماشین یا نام این موتر خود دقیق من نمیفهم چی است ولی توسط از این او خالی میکنن و همون یک لول همون سانتیمتری که برش تعیین شده و همون سانتیمتر در روی سرک فرش میشه و بعد از اون توسط دیگه ماشین های دیگه که به نام رودر و گپا هست باز توسط از او اوارکاری میشه که فعلا شما جریانش بیننده هستیم. خداحافظی رقم میگه یک چیز دیگه هم بگیرم. باش که از این خامه بیایم در پخته گت شوم. این من خو از خامه در پخته گت شدم. از این خامه که در پخته گت شوی به یک اصطلاح موتروانای ما و شما هست ولی من که پیادام هستم وقتی از خامه در پخته گت شدم این بر من یک کیف داشت. بیا با امید روزی که شمایی که در اروپا در خارج از کشور ما را میبینین
همین قسم بیاین خامه وطنتان دیده بودین، پخته وطنتان هم ببینین. با امید امروز روز ما برنامه خود خاتمه میتیم. انشالله که روز خوش و شب خوش داشته باشین. تا برنامه بعد که باز هم در خدمت شما قرار میگیریم، شما را به الله پاک و بینیاز میسپاریم.